ما ودا نبضه وكان لو ما ودا سنه اليا ويلا ما ودا نبضه وكان لو ما ودا سنه نبيفا لاغو هيرتا نبيفا لاغو هيرتا اليا ويلا ما ودا نبضه وكان لو ما ودا سنه اليا ويلا ما ودا نبضه وكان لو ما ودا سنه timkasow adiyad bayri salaamena lafta geela bado waxaan la joogaa labada wiil ee isoo jabhadeey u halgamay xilbankeena community Soomaali meesha ku hayo Jamal Usmaan kaas magacaada Aftah Liban Liban mashallah mashallah Aftah Liban soo dhawaada ayaan leenahay wadu jeedan waxay hayaan waa sawirkii campaignka legend Jamal Usmaan kaasan ku soo dhawow TV ga waa mahadsantahay fanaan ilka casa aad iyo aad baa u mahadsantahay taageeradaadana waxa weey aad iyo aad baa ugu mahadsantahay waxaan u soo baxnay waa City Council-ka kaliya oo Soomaali u fadhiya Minneapolis Jamal Usmaan haddana waxa socda early 4 key waa socda hal codeyo wixii aan campaign ka shaqeyn karo oo caawin kara maalmaha weekend oo kale ha u soo baxeen meesha codayntuna waxa weeye 9AD East hana bin weeye early footka qabowba iman kara early footka hala tago maalinta ugu dambeysana waa bisha 17keeda 7da bisha 17aad weeye aad iyo aad baan islaamiya mashaallah waku dhaw halka soo dhaw saaxib waxa maanta u taaganahay waxa weeye waa last year aan marayna waxaan Soomaalida ku baraarujina reer Minneapolis inay aad noogala qayb qaataan walaalkeen Jamal oo maanta booska ugu muhiimsan Soomaali nuugu jira sidii aan u dhiirigelin lahayn annagu nafteena aan u ilaalin lahayn because waa qofkii luqadaadii yaqaanay waa qofkii ku afgaranayay waa qofkii aad luqadda iskuulaad galay meesha aad turjumaan ugu baahnaan lahayd isaga kaa caawinaya community uu naga caawinaya caruurteena derbi jiifka ahayd naga caawinaya marka waxaan rajaynayaa aad nooga faa'iidaysto fursad qaali ah waaye haddana last year uu jiray uu weekendyada hadda soo socda insha Allah uu socdaa sabtidi iyo xad shaqadu waa socotaa dadka awl shaqada shaqayn jiray wayna ka soo qayb galan aad baan inuu soo dhaweeyay kaasay iyo timkiisa thank you aad iyo aad ma sentin korbaniga la socdaa inaad hol fiican aad heesaan and thank you so much shanta somali aad iyo aad baan salaamayna boqol aad baan ku salaamayna thank you الوان ان ما لجوغا جمال عثمان حفيسكي جمال عثمان ما جوغا ومركو اوغو ريسي كل وقت كور هسان دورشان كو جرنا جمال عثمان وحي ربا بو كومينيتي كو سوقبتي او والله يا بينيغا اهن او يغا داعده وا نيغا كليا اركاي كرسي كو فديو ددكيسا وها او قبتي هو مر ولبا جمال ان وعو مر ولبا ما نيغا ما من سوري لا يا هدا مر ولبا وعو كولي هي هو الصوماليات من عاونا يا جوس عري يا أبا الصوماليات من عاونا يا جوس عري جوس جن شعب الصوماليات بدرتي شعب كأجر وحقوق وتعود إجد عاد قف أن أنا جا أن هبي كو المغرب استاجو شن تصومال مصاب النجا ما فهمت مركا جمال عثمان تانك يو من كلنا دور الشري بعد أن كو أكتاي نوفمبر نوفمبر سبعة بكو أكتاي شن تصومال مركا إن شاء الله بما كنا سينا أن حلبان كونو أن سان نوفا فهنا إذن كان محرم إن أتكقب غلطان ولكن جمال عثمان أتقرب استاكتان جمال كسو دو شرفي هناك بإيطة هاي تيم كازو أتبا وما سنتهين أنا وحنا جمال عثمان بدومي أدق مدى الحال منيابلس ما أنت ولكن وحوصو بغضي كان بينك أو آدي آد ميل أدق مريا وعن كتبنا الله بلود بان سو ودني شغل بضم با سوق بني وحقبت كي قادة ما أنت بلاغو فيديو عمر ماني وكذا ضم با وحيالا هاي لاتقريني وحاواية الصومالي Minneapolis qofka kali ah oo isri Minneapolis ka gala kursiga Jamal Usmaan halka qof Soomaaliye meesha ka gala meesha marka umadeena waxay xaq u lahayn waa soo dhicinay sharaftoodi wanaagood ayaan sunnay inay diintoodi dhaqankooda ku istaagaan si sharaf leh ma taqaana dalka u maraan dhalinyaradana caawino oo ma taqaana maanta u jeeda sidii rafsan waxa noqoto one of the safest neighborhood maarka si ciyaal ma taqaana drugs ki wixii ka caawinay mamooyinkii dadkii ku marayaan train ku qaadanayaan guriyihii luma dhibay dadkii dhalinyarada hata soo gasho cusub waxyaalaha resource iyo meelay seexdaan dhalinyarada soo booda ha waxba u qabanay marka walaalayaal iyo maanta mashaad Minneapolis laga aadmi karo legacy that's the legacy the first city of major United States
هذاك لقى الحين يو ما قاعد يمنع الصباح ذي ما قاعد كرتيه ذا سمال ما ذي الصباح ذي يعطيني الصباح ذي مركب والله عليه تضغط بريء قدام بيسي يعني سرقة بريء قدام بيسي يعني كشرنا وحرمنا نوصل بحدين وعديسين عطك عطك تاعي وحنا ربعنا أوشر الصومال ذي وي قالكو أنا ضدك كلامك مركب ليش غيريسي أجنبي جاء كوما أركان ما تقعنا هرقة في كواركان سمال سمال يكواركان مركب جمال عثمان سيتي كونسل ممبر هذا عدين ايرلي فورينج وفرنت هاي بشه الضبطه انا محاربا واتش بارتي سبيشال جيست نويا هاي ولالكي شرم بوي كل جود فنانين برافو دالمر اول اوف يو انا نوت مادين نلا سيلبريت كريسين وحين ما قلت اقول صومالي سو هويتي او ولي قف صومالي او ددكي سي جعل وماشي لي فديو هادي مرك ان شاء الله ابا ما سنت هاي سبيشلي يو مالتنا حبيسك اي نوت مادين ولكي سبور نسي سيد ميد لبعض الباب حتى قراعدي ددكي اسو صارتي وايانا برادوتشيني ولي بعدا هذا ان شاء الله مرك صارت ما جبتو كنا هذا ولي وحنا هري بلدنك تصب ما هرام مره ان شاء الله وان هذينا ولكن جمال اسمعنا اللي قبل استاغو ودو جيدا جمال كومينيتيغا ايو ماشي مفاليا كومينيتيغا ايو ماشي مفاليا كومينيتيغا الصوماليات شنط الصومالي مالك بوينا جمال قرب استاغنا هدي انا هرمر رمنوي thank you so much عند الله thank you brother نيكاس نحن مكود ريا بقى مالينا وقاس كانوا سودو دوه هي ودوه هي نيكا ناني قوى ابوغي دمعان وابتقات تدر نيكا كاميوك نيكا ودوه هي ودوه هي مقع على صدحان مقع على صدحان عاول محمد على بالي لهلا كامبين كان شقيين كامبين بدنا نكسر شقيين كامبين كان وكامبين عاد بواي وحيال بدنا بعشرة مركا سجال كبشة أفك عدك يصير لسعر الصومالي معهن هذه أفك عدك يصير سجال كبشة لسعر الصومالي معهن عدكنا كنا غريسان عدكنا محقوب سنيسان ويلك الصومالي قال نوتشوا واحد بنو قبنا هي وحي إني كم بقى حد فيري كامير لكو حيري ماي قواهي ماش ترينكا ولقو قوي تشري إسلام قوي تشري حبادي وسديتو كن باري سديتو كن دولار سديتو كن دولار واي لما حبو لقى من سي وار لقى من نوح لقى ماش ترينكا لقى سديتو ترينكا لقى سوريا ترينكا إمسا إسلام قوي تشرينا ترينك ساعتا أنا كعين تشرينا كانت ليك نقى يورين تشرينا إسلام ومكي سخد على هيا أنا يورين تشرينا انت وسو جمال إيمان انت جمال إيمان قال الله معنا ترينكا وكبقينا نقى ترينكا نقى تشري هدو أنا كل يوم بحشري ساكو ساعات كو اسعد امسون اسعد صح وانا هنا اسعد كل اسعد واعي هاف تو قف من اسعد نهر اسعد واعي تقدر ولد محمد محمد بدر كمالك يعني لو كمالك هذا سيف ما شاء الله اسلام انا اذكر عايشين يعني ما شاء الله بولس وجهه وافر اسلام وافر اسلام عليها تاع بولس ماشي في كبغي تري كبغي تري ما شاء الله ونوك ما شاء الله صلاه اليك سكو هركاس روحاني قال سي جمال اسلام اسلام انا روح روح كل الاوي سلاده ادك لا قاعد أنا وها نمشي هالجا كنا معركنا من ما حكيت وحن كين بتر إني بريرة كين بتر إني بريرة كين بتر أديك يا مش الفيسبوك قال لك الشموكت معان وقلت في عمايت إنه كون ما مسلت نعرفتي ما مسلت أداك هاي ما مسلت نكير ما مسلم إسا ما شاء الله أنت من حق الله كشوف الله أكبر وجدا من حق الله كشوف مرك أقول سود مرك أقول دوا هاي السلام عليكم ورحمة الله وبركاته شن صومالي؟ أزعل. نوفمبر 7 حنبدأ لايف أيام نوبلنا جمال عثمان حفيز كيسا أيام جو أيام كسوة النهاية دمانتي وعيد السلام أنا جمال عثمان حلو. وحال لي هاي سوى الله وشجعين وحبك ما عندنا دور الشدي ساردي سندي وفرنت هاي إز جيم إيش أدرس هو 980 East Hennepin ما لين تقدين تقدم بس أنا كوميونتي عقوده ويا لقى عدين يا. همين كازن anybody official invitation out there November 7 Gale Mansion or Stephen your 22nd day tamam malaynaya Gale Mansion hosko no qorina al wadigaya marka dadkaas inay imaadaan barna noti madin waxaan noqonaysa gool ci saddexaad ama afraad kursigan 10 sano koorayaan qofsanada Soomaalida albaabku uu riyaas siyaasad ka galmay maanta waad ka sanayna adbaa ma sentin walaalkeena sharaf iyo wanaag thank you jamaa Osman sida aad maartay usoo dhawaysay xafiiskaada insha Allah bismillaah kariim team kazoo dhamaan waxaanu balanay